درود بینندگان عزیز و مخلصان همیشگی برنامه شوخ ورز، چون همیشگی با شما هستیم من منیژه و لطفالله عزیز. بله بیننده های گرامی، امروز بسیار یک مهمان عالی قدر و گرامی داریم که ایشان را همگان میشناسند و اگر که اسم و کار او را باری هم طریق تلویزیون تماشا کرده باشند، ایشان قهرمان جهان، شرکتدار بازی های المپی سال 76 زیبونیسا رستم و خوش آمدید معلم عزیز. شما رو خوش آمدید میگویم و ما این دفعه لایق دانستیم همراه لطفالله که در شو برنامه شوخ ورز شما رو تکلیف نماییم، زیرا برنامه ما برنامه حجوی است. بله، نیم شوخی و نیم جدی است. شوخی میکنیم. بله شوخی میکنیم، چون شما فقط شوخی میکنیم و میخندیم. بله، خواهش میکنم از شما که هر چیزی که ما در این اکران نشان میدهیم به خاطر تعب خوش بیننده ها است و شما هم از ما نرنجید و قبلا عذرخواهی میکنیم معلم عزیز، چون از آمدنتان بسیار خرسند هستیم. خوش آمدید معلم. خب اگر راضی باشید شروع میکنیم برنامه رو و بخش اولی برنامه ما نام گرفته است بخش لطیفه ها. و چون دیگر برنامه ها ما در آغاز برنامه با لطیفه گویی برنامه رو آغاز می نماییم و از شما خواهش میکنیم که بیاید مصلحت میکنیم منیژه اول ما و منیژه لطیفه رو پیشنهاد کنیم که اول شما فرقش نیم. خیر، تا اون که شما آماده میشوید لطیفه خود رو آماده میکنید، لطفالله فرقش می‌دارد لطیفه خود رو و می‌بینیم بینندگان عزیز که تا چه اندازه لطفالله مهارت لطیفه گویی دارد و آیا میتواند که ما رو بخنداند و یا اینکه نه. و این از ذوق احساسات شما وابسته است منیژه بانو و معلم عزیز. خب لطیفه من همین گونه است که یک مرد میزده یا که یک مرد سرمست وارد اتوبوس می شود و با داد و فیغان با یک صدای عجیب به خودش میگوید که کی 10 سوم گم کرده است. باز همه خاموش. دوباره کی 10 سوم گم کرده است. باز همه خاموش. بعد باز میگوید که طبق شرط قاضی من باری سوم اعلان میکنم که کی 10 سوم گم کرده است. بعد یک نفر دیگر از باری بالای اتوبوس صدا میبرد که من 10 سوم گم کردم، من 10 سوم گم کردم. بعد این مردی که وارد اتوبوس شد میگوید که خی 10 سوم گم کرده باشی چی نشسته خیس کب 10 سوم کرد. خوب اکنون فکر میکنم نوبت من رسید و من باید بگم که ما نه اونقدر مهارت لطیفه گویی دارم، به هر حال کوشش می نمایم. مرد در اون رش بار اول عینک می پوشد و اون هم عینک سیاه شیشه. انگام پوشیده برابر به کوچه می براید و با پسرش وا می خورد و او رو دیده برابر یک شپاتی می زند. شپاتی آبدار می زند. شپاتی آبدار بله می زند و پسرش حیران می شود، می گوید دادا چرا مرا زدی؟ و پدرش در جواب می گوید که تو در نیم شب در کوچه چی میکوبی؟ پسرش میگوید دادا جان شما عینک سیاه پوشیده اید، اینجا روز است. و مرد عینکش رو گرفته باز پسرش رو یک شپاتی آبدار میزند. باز پسرش حیران میشود، میگوید دادا جون اینش باز برای چی؟ میگوید که تو از نیم شب تا این دم در کوچه چی میکنی؟ از شام تا صبح در کوچه چی میکنی؟ اون معلومه گمان میکنم که نوبت شما. من میخواستم که درباره حیات ورزشی بگم، لیکن حاضر وقتی که شما لطیفه گفتن به خاطر آمد که از خوب میپرسند که در سال نو کدام موفقیت ها به دست میاریم و میگه که کدام بردباری های موفقیت را نمیدونم، لیکن میدونم که پخریوکه می نشیم و مانند من آواز میبریم. سلامت باشید و بینندگان عزیز، ما فعلا اکنون لطیفه های خویش رو پیشنهاد شما کردیم و اکنون میگذاریم به بخش دوم که بخش دوم نام گرفته است 20 سوال. ما به شما در این بخش 20 سوال کوتاه پیشنهاد میداریم و شما باید که پاسخ ها یا اینکه نگید استفاده کنید. در اول ما خواهش میکنیم که از این زیاد نشود، یا ها یا نه. پاسخ‌های کوتاه باید باشه. من وای برنامه شما رو دیدگی بودم، من گفتم که به فکرم اینجا فقط مرزان موضوع چاری و لازم بعد فوتبالیستای آوردن در گل. نه و یا درم جواب میدن. خب سوالای ما خیلی ساده هستند و فکر میکنم که هر نفر میتواند که پاسخ بیاد. خب شروع میکنیم. با اینستاگرام سر و کار داره؟ نه.
جکی چان یا شاروخان؟ شاروخان. جکی چان حیاتم بحث. خوب در وقتش انیقترش پسرها با شما بسیار عاشق میشدن؟ نمیدونم. خوش قدم میترسیدن، با فکرم میترسیدن. بله. خوش قدم خسروف یا رونالدو؟ البته خوش قدم. تئاتر و یا اینکه توی؟ تئاتر. تلویزیونی ورزش یا که جیم بالیوود؟ ورزش. خوب بگید که یکم بار دزدی کرده؟ نه. قروتوب یا رافائلو؟ قروتوب. زویربا. خالکوبی یا اینکه به اصطلاح تتویج کرده؟ نه. در کودکی سرتون رو کال کردند؟ به پول مونده؟ البته. خوب رو زیاد دوست می‌دارید؟ نه. از تماشای کدام فیلم اشک ریخته اید؟ فیلم های هندو. بازم شاروخان. خوب عشق یا پول؟ عشق. مهمونی خیره بودید یا اینکه نخونده؟ بودم. در جویباری پیش خونه‌تون آب‌بازی کرده اید؟ نه. نبود. جویبار. همیشه آرام سخن میرونید یا اینکه داد هم میگوید؟ دادم میگه. از حجت خانه مردانه استفاده کرده اید؟ البته. بسیار. در وقت ضروری. خوراکی دوست داشته شما قیمت است یا اینکه ارزان؟ ارزان. سیلوتکا. روزهای استراحت بسیار خوب میروید یعنی که 24 ساعت یا کم؟ کم. در زندگی از چی میترسید؟ از تنهایی. زود پشیمان میشوید یا دیر؟ نه زود پشیمان میشم. بخیلی کرده؟ نه. ما رو دوست می‌دارید یا که برنامه ما رو؟ هر دو رو. خیلی سوال برون از بله به هر حال سلامت باشید. خیلی مهارت حاضر جوابی خود رو نشان دادید و اکنون اگر اومده باشید میگذاریم به بخش سوم. بخش سومی ما نام گرفته است بخش رکلام. بله که بسیار بخش جالب است پنجه بانو و ما از شما یک خواهش کلان داریم که در حیات در زندگی کدام اشیا که کدام چیزی رو که شما دوست می‌دارید همون رو این لحظه ترغیب کنید رکلام کنید که دیگران همون رو خرند و خواهش میکنیم با جانب اکران نگاه نکنید چون ما همون اشیا رو میبریم و شما باید ندونید این مخفی است. خوب بینندگان عزیز تا اون دمی که خانم زیبونیسا رستم و به ترغیب شروع میکنند ما از کارگردانی برنامه خواهش می‌نماییم که همون اشیایی که ما در نظر داریم مقصدی ما همون اشیا است با عکس همون اشیا رو به ما و شما نشان دهند و این به طور مخفی بین ما و شما میماند و شما نمیدونید که این اشیا چی است. خواهش میکنیم با اکران نگاه نکنید. اکنون شروع میکنیم با ترغیب گذارید. من اوما یگون اشیا رو ولی رکلام نکردم فقط طرز حیاتی سالم فقط رکلام میکنم برای همین. نه شما اصلا نه اشیای طبیعی رو. خب شما چیزی رو که شما پسند دارید نام اشیا رو نگیرید فقط بگید که این اشیا بهترین است. خوب چگونه ترغیب میکردید مرحمت؟ خرند. بله برای خرند یا اینکه نخرند خوب گیرند به پول. ترغیب میکردم که اون چیزی که برای سلامتی آدم فایده‌ناک است. همین اشیا. همین اشیا فایده‌ناک است. شما استفاده میکنید؟ استفاده میکنم. میگم که من هر روز صبح و شام اون رو استفاده میکنم. خوب باید اون مردک نباشد. نه شما فقط نگاه بعد هیچ کس کار نمیکنه. با اکران نگاه نکنید. از خوردی تا امروز استفاده میکنید یعنی؟ نه از خوردی نه. از خوردی نمیدونم چی استفاده میبردم. حاضر اکنون میگم استفاده میبردم. خب شما هر صبح این اشیا خاصی مردان است یا اینکه بانوان است؟ همه میتوند یعنی یا کی؟ همه میتوند. خب صبح شام یا وقت دیگر که؟ صبح هر روز. یعنی با اون میتوان توی معرکه ها رفت؟ البته. خب شما همین اشیا رو به یگان کس تحفه کرده؟ بسیار. توصیه میدهید؟ تحفه گرفته اید همین اشیا رو از کسی؟
بفهمی حاضر فکر میکنم ها ҳамеша ҳамин ашёро бо худ мегардонед ها чӣ мегардонед калон аст хурд аст бузург аст не лоиқ аст дар масалан нақлиёти ҷамъиятӣ касе ки бубинад шуморо мепурсад ки аз куҷо харидед чанд сум аст мо ҳам харем чӣ гуна тавсия мекардед ки аз куҷо харам аз мағоза чӣ гуна бо худ мегардонед бо ҷузони худ ё ин ки мепӯшед бисёр тарғиби олӣ буд манижабону хуб тавсия медиҳед ки барои киҳо ҳамин ашёро тӯҳфа кунанд мардум ба хурдсолон ё ин ки ба шавҳарашон ё ин ки ба киҳо масалан ба ҳама ба ҳама универсал агар ашёи хуб бошад барои ҳама тағйир омаданаш дар кор хуб рекламаи худ мекардаед бале акнун бинандагони азиз хуб метавонед ки акнун ҳамин о это нужное дар кори бале саломат бошед хеле маҳорати хуб нишон додед хуб бинандаҳои азизи арҷуманд гумон мекунам ки аз ҳузури Зебониса Рустамова шумо ҳам роҳат кардед мисли мо ва бисёр ташаккури зиёд ки моро хандондед ва бахши навбатии мо унвон дорад гапу гузор яъне ки он мухлисон он нафароне ки ошиқу шаҳидои бону Зебониса Рустамова ҳастанд мо аз хиёбонҳои шаҳр ҳамкорамон Саёҳат Саидзодаро хоҳиш кардем ки дар бораи шумо андешаҳои ишонро бипурсанд ва барои шумо суолҳои доштаашонро бидиҳанд ва ин гапу гузор бахши мо аст ки бале мо ҳамзамон хостем ки на танҳо мо ба шумо суол диҳем ҳамчунин мухлисони шумо низ аз кӯча ба суолҳои хешро ба шумо иброз доранд хуб акнун аз коргардони барнома хоҳиш менамоем ки бахши гапу гузорро пешниҳоди мо гардонанд то ин ки хонум Зебониса Рустамова тавонанд ки ба суолҳои мухлисон посух гӯянд салом дӯстони азиз ин идомаи шоу барномаи шухварз аст ва мо айни ҳол қарор дорем дар кӯчаҳои пойтахт мехоҳем бубинем ки мухлисон ба Зебониса Рустамова чӣ саволҳо пешниҳод мекунанд салом телевизиони варзиш Зебониса Рустамоваро мешиносед бале хуб айни ҳол шуморо мебинад ва мехоҳед ки ба яке аз суолҳои шумо худи Зебониса Рустамова посух диҳед Зебониса Рустамова бисёр мехостам ки чӣ хел машҳур шуданд аввалин чизашо мегӯянд дастовардашон суол барои шумо фаҳмо аст яъне сирри муваффақияти шуморо мехоҳанд бифаҳманд ман гумон мекунам ки аввалин сирри муваффақияти шумо ин зебоии шумо буд ба фикрам сирри муваффақиятҳо ин машқу тамрини ҳаррӯза ва бо ирода будан хуб идомаи суолҳо айни ҳол Зебониса Рустамова шуморо мебинад ва шумо ба Зебониса Рустамова чӣ суол доред ман ба Зебониса Рустамова суол мекунам ки вақте чемпион шуданд чӣ ҳиссиёт веро фаро гирифта буд вақте ки чемпион мешӣ ҳиссиёте ки ту дар ҷаҳон беҳтарин ҳастӣ зертарин ҳастӣ аз ҳама холи зиёд гирифтӣ ин ба фикрам як ҳиссиёти хуб албатта ҳиссиёти аз ҳама муҳимаш ин ҳиссиёте ки вақте ки парчами давлатат баланд мешавад ва гимни давлатат садо медиҳад суруди миллӣ садо медиҳад он вақт албатта як ҳиссиёте ки барои ту суруди миллӣ ҳиссиёте аст ногуфтанӣ ва ман як чизро дар хотир дорам ҳамон лаҳзае ки бо шумо як филм таҳия карда будем ҳамон лаҳзае ки кӯҳҳои баланди Помирро аз ҳамон харита ёфтанд номи Тоҷикистон набуд кӯҳҳои баланди Помир баъд чоп шуд ки духтараке аз Помир ҳамон лаҳзаҳои қаҳрамон шудани шумо бисёр хотираҳои ширин аст хуб суолҳои навбатӣ манҷабон салом алейкум телевизиони варзиш Зебониса Рустамоваро мешиносед бале мешиносам хуб айни ҳол Зебониса Рустамова шуморо мебинад шумо як саволи худро ба Зебониса Рустамова пешниҳод мекардед ман мехоҳам ки Зебониса Рустамова катти ҳамсуҳбат шавам ва уро аз наздиктар бинам суол шахсан худашон рӯ ба рӯ ба шумо пешниҳод дорам суол ҳамин гуна мантиқ таклифи хона мекунам чӣ гуна бо шумо вохӯранд ҳамин суол ба фикрам мантиқа менаст занг зананд вақте он кас бошанд чунки он кас ёштар таҳсил мекунанд ҷавон бинобар ҳамин ҳам
با وقتی اون کس مطابق کردن در کار. تمام باشد. این از خاکساری شما است که بله قبول میکنید. خب دوامش. من میخواستم که درباره همین زبینیسا رستمова بهترین همین کارنمایی‌هاش را بشنوم. کدام کارنمایی دارد چی دارد از یادم برآمده رفته است، چون که سالها گذشتن سپری گشتم این چیزا از یاد میبرد. اگر تکرار شونده میشد بهترین چیزا. خب من گمان میکنم که باید اون موفقیت و دستاوردهای بی‌نظیری که شما دارید من باید بگویم، شما نه، چون که و با همین سؤال این نفر میگویم که خانم زیبانیسا رستمова قهرمان جهان سال 1975 در شویتزاریا، سال 1976 شرکت‌دار و جایزه‌دار مدال برنجی المپیادا، چند کرات قهرمان تاجیکستان، مربی و اویلادار، فرزنددار، نبیره‌دار، یک زن بسیار موفق. خوب میشد که اگر ویو همون تجربه که داشتن برای جوانو آموزونن، برای این مکتب داشتنشون در کار البته دورن یا ندورن ما نمیدونیم. من گمان میکنم که حاضر سال 2010 با دستور سپارش پرزیدنت دولتمون وظیفه‌دار کرده بودن که همین نمود کمانوری رو، این نمود نیاگان است، نمود معاصر است، اون رو باز از نو زنده کنن، احیا کنن در تاجیکستان و حالا مکتب‌ها تأسیس داده شده ایستادند. مثلا در خوجند مکتب مخصوصی کمانوری هست و حاضر میدانی ورزشی تأسیس داده شده ایستاده است. در دوشنبه حاضر میدانی ورزشی و باوری دارم که در آینده مکتب کمانوری مخصوص هم در اینجا هم تأسیس داده می شود و این نمودی کمانوری چون پیشتره باز هم نامدار می شود و همه با این نمود مشق بکنند. بله، ما میخواستم که همون نفره که سوال داد میخواستم بگوید که چرا در ظرف فراتر از 43 سال دیگر زیبانیسا پیدا نشد. میشد. بله. و چرا در طول 43 سال دیگر زیبانیسا پیدا نشد؟ چیزی که من خواستم سوال بود. باور کنید من نمیدونستم که سوال هست. میدونید، لیکن من گفتنی هستم که حاضر با ورزش و تربیت جسمانی هم خیلی شرایط آورده ایستادند و باوری دارم که مثلا در مدت کوتاه مثلا مغزونه چوری و داریم، مثلا دلشاد نظرف داریم و رسول باقی، یوسف عبدالسلاموف و دیگر مثلا باز اصلا بود قهرمان دیگر المپیچیونی که مثلا داشتیم، یورا لابانوف، آناتولی ستارستی، اندری عبدولیف، همه این نتیجه همون مشق و تمرینایی که ورزشکاران میکنند و امروز لیکن تاجیکستان در ساحه ورزش دیگر گونه‌های زیادی دیده ایستادیم، چون که ما امروز دولت یک مستقل هستیم و همش در دست خودمون است. امروز می‌بینی اینقدر انشاءات‌های ورزشی، اینقدر مثلا میدان‌های فوتبال، غیر از این حضور قصرهای ورزشی در دوشنبه ساخته شده ایستاده است و در آینده می‌شود و باوری دارم که مانند زیبانیسای مغزونه بسیار دختران قهرمان‌های جهان، قهرمان‌های بازی‌های المپیک از ما هم بهتر دخترها پیدا میشه در البته و ما نیز امید میبندیم تا اینکه زیبانیسا باز هم پیدا شود و تاجیکستان رو تواند که در عرصه جهان معرفی نماید و اول برای اون که زیبانیسای دیگر پیدا شود یا که یک قهرمان دیگر داشته باشیم باید اول خاکساری را پیشه کنن مثل شما که این خصلت بسیار من گفتنی هستم که در کجایی که ما ورزشکارای تاجیک رو میبینن، قهرمانای تاجیک رو همه باید افتخار میگن که ورزشکارای شما انسانی بزرگ است. بله. میدونید در کجایی که نباشم مثلا درباره دلشاد نظرف، درباره اندری عبدولی، این خیلی خاکسار بچهای ما ورزشکارا قهرمان داریم و همه میفخرن، چون که ما تاجیکا یک چقدر داریم پیر خصلت خوب داریم که همین تربیت و انسانی بزرگ بودن، این رو از خوردی به ما این از گذشتگان ما با میراث مونده. البته بنابر همین هم انسانی بزرگ بودن در کار. غیر از این البته شرایط برای ورزشکاران دادن در کار و در برابر شرایط با هر یک ورزشکار باید که مشق و تمرین کند تا اینکه ورزشکاری خوب شود، قهرمان شود. در برابر این مشق و تمرین فکر میکنم یک سری موفقیت این انمین خاکساری شخصان می باشد، بله، که تا اینکه تواند در آینده موفق باشد. خب و
اکنون بینندگان عزیز میگذاریم به بخش دیگری برنامه که نام گرفته است خندرز و در این بخش نیست شما نمیتوانید که به مانیتور نگاه کنید. از کارگردان خواهش میکنیم منجه بانو که بخش رو با هر کلمه‌اش یک دونه منظوری میکنه. بله. در بخش مذکور ما یک کلمه رو انتخاب نمودیم که این کلمه با خصلت شخص مثلا خصلت رفتار انسان وابستگی دارد و ما از شما میپرسیم که شما این خصلت رو دارید یا ندارید. شما باید توکل کرده جواب دهید چون نمیدونید که بله به طوری توکلی. خوب از کارگردان خواهش می‌نماییم که کلمه اولی بخش مذکور رو پیشنهاد دارن. خوب از کی این عادت به شما مثلا کی به این عادت گرفتار شدید؟ همین در عصر نو. یعنی در عصر در گذشته نبود. چرا نبودید؟ یا اینکه نمیخواستید؟ یعنی نمیدونستیم. خوب از وقتی که به این عادت اکنون ضرور موند، ضرور شد. گفتی وای که ضرور شد موند این عادت. و دیگران نیز توصیه میدهید این عادت رو؟ نه. چرا همین عادت در یگان جا مثلا به شما کمک کرد؟ کمک؟ از خانواده فقط شما این عادت رو دارید که دیگر نمیخواهید؟ راست یک کدام مونده. از دوستان رفیقان چی؟ دوستان دارم. با همین عادت به شما مناسبت نمیکنند یا که با همین عادت رفتار نمیکنند نسبت شما؟ نه. شما رو یگان کس گفت که احسن مثلا خانم زیبونیسا که همین عادت رو داره. میگوین. اکنون شما خیلیت که تو هستی. اکنون شما میروبون شدید در گذشتن؟ نبودم. این بهترین عادت است برای اکثریت. شما چی اندیشه دارید؟ اگر بهترین باشد از آن من نیست. این عادت رو نداره؟ نه. نمیخواهید که مثلا داشته باشید؟ نمیخواهید داشته باشید این عادت رو؟ نه. و دیگران نیست توصیه نمیدید؟ نه دیگران نه. شاید عادت خوب باشد و شما توصیه دیهن راضی میشوید پیشنهاد کنند که این عادت رو پیشه کنید نقض است؟ نه من این عادت رو این سین و سال که عادت نمیکنم. همین عادت رو عموما تجربه نکرده؟ کردگی بودم. در کجا؟ حیات با همین عادت در کجا میتوان کاری رو انجام داد یا که در کجا استفاده کردن ممکنه این عادت رو؟ در خانه، در کوچه، در اتوبوس؟ در کوچه. در خانه چی؟ خیلی تو можно на улице, можно и дома. همین عادت باعث صرفه‌کاری یا که باعث خرج و دخل زیادی در عائله نمیشود؟ نه. نه. ولی اکثریت از روی همین عادت حتی دیده شما دیده جراحی میکنن. همین عادت رو ندارید به فکر شما؟ من شما نداریم. از ما معلوم. از قیافه‌مان معلوم. اکنون شما میتوانید که با این کلمه شناس شوید؟ دیدم. من دیدم. خیلی آخرش بدیدم. اکنون بینندگان عزیز میگذاریم با کلمه لیکن من پرخور بودم وقتی که اسپورتسمن بودم، ورزشکار بودم. اون زمان بسیار میشدم. کی به دبافکا در کار میگفتم که من با. یعنی باز خوراکی میگفتن که کی به دبافکا در کار من با. بعد همون میگفتن که این دخترچه مایده اینقدر میخوره. اون میگفتم اینقدر من مشق میکنم برای همین میخورم. وقتی که مشق میکنی خوردن لازم چون که کالری صرف میکنی. لیکن وقتی که حرکتی جسمانی نداری بهترش پرخوری کردن لازم است. شما میدویدید که بسیار میخوردید که کمان زنیدم؟ من هم میدویدم هم مشق جسمانی میکردم هم مشق تیرپرانی چون که 90 متر 70 متر تو رفته میبیکی و 6 دانه تیر میگیری که رفته اومدن همش حال میشه. خوب اکنون میگذاریم با کلمه نوبتی. اکثریت از این عادت میگریزند، نمیخواهند یا که ندارند یا که برای چی؟ شاید برای شما هم پسند باشد. همه گریزند منم میگریزم.
اکثرا از روی همین عادت گپ میشنوند از رهبریت از نمیدونم در جای کار میکنن از نه حقیقت باشد ترسیدن در کار از خوردی همین عادت رو دارید یا اینکه نمیخواهید داشتن؟ نه اگر حقیقت باشد از خوردی باید باشد. خب از پدر و مادر از والدین گپ شنیدید یا اینکه احسن خوندن برای شما که همین عادت رو دارید یا اینکه پرت این عادت رو گفته؟ یک بار دیگر بعد همون پرت افتادیم با شما کمک کرد همین پرت افتید مثلا دیگرگونی احساس کردید در خود؟ بسیار مثلا کسی میتواند بگوید که با همین عادت موفق میشود یا که برعکس یا که این خوب است؟ حاضر نه بسیاری جوانان میخواهند که شما که در عالم ورزش موفق هستید بسیاری ورزشگران جوان میخواهند که از شما توصیه گیرند تا اینکه در آینده در همین ساحه ورزش موفق شوند. شما با آنها توصیه میدید که همین عادت رو همیشه با خود داشته باشند؟ نه پس میتونید نه ندارید حاضر نیست این عادت حاضر فقط آزاد این عادت مشکل است بسیار مشکل است. خب دیگر کلمه دیگر با فکرم که منیجه هم میخواد از همین عادتش گریزه که این عادت رو ترک کنه. خب شما چی همین عادت رو از کی باز اختیار دادید برای خود با همین عادت؟ همین که لطفالو گفت که منیجر میخواد برد منم گفتم در کار نبوده است نباشد. نشد برای دیگران برای پیشرفت کارشان در کار باشد. در همه کارخانه ها این گونه اون نفرانی هستن که دارای همین عادت هستن. کاسمتیکا کردن ورزشگرها همش میترسن. نه کاسمتیکا پردازگری نیست. یعنی که در اکثر کارخانه ها نفرانی هستن که از روی همین عادت از رهبریت نه تنها کارخانه بلکه این عادت نه به شخصان کارمند و این عادت رو میتوانند که همه شخصان داشته باشند. در جمعیت بسیار بعض از پشت همین عادت شاید موفق شوند شاید شتک خورند. شما چی؟ اگر همه جواب باشد در کار یعنی عادتی که همه دارد شما نمیخواهید که داشته باشه؟ کم باشد اگر این عادت خوب اگر بسیار باشد نه. یعنی شما همون عادت‌های رو انتخاب میکنید که دیگران ندارند؟ ندارند. اگر بسیار باشد لابای گویاکو هیچ کس بگر کنید. ولی لابای گویاکو هستند. خب اکنون میگذاریم با کلمه نوبتی. بله خب فکر میکنم که این یک عادت خوب است و همون نفرانی که در میخوان پول زیاد داشته باشند میخوان موفق شوند به دیگران همین عادت رو نشون میدهند. شما چی در حالتی برای موفق شدن همین عادت رو استفاده کرده؟ نه برای موفق شدن اول پول نه اول معرفت در کار. نه این چیزی که با پول ربط دارد با دیگر چیزها هم در زندگی عموما نه بایگری جمع کردن باشد و باشد در کار نه. خب بتونید ببینید این رو بخیلی من گم میکنم که شما این خیلی نیستید. و اکنون آمده و رسیدیم به بخش نهایی برنامه که خیلی بخش جالب است فکر میکنم و شما میتونید با اکران نگاه کنید. باید قید کنم که با کمکی همکارمون بیروز ارتیکوف که بسیار یک مهارت خوبی فتوشاپی دارد ما استفاده کردیم. اکنون از کارگردان خواهش می نمایم که عکس اولین رو پیشنهاد دارند. شما کی عنوان ملکه زیباترین جهان رو صاحب شدید؟ دیر شد. آرزو میکردی؟ نه قدمم تو درست نمیبیاد. هفتمم درست نمیبیاد. نوکراسی و یعنی زیبانده هست. این توج چند قیمت داشته باشد نمیدونید؟ با شما توفه کردن؟ خب باره هم خود رو در دیگه برای من یک بار شیخ کویت و توفه کردگی بود از جلیله.
Ну, по-моему, там бриллиантов мало было. Гардонбанд қиматбаҳо хушмо арзанда будед. боре ҳам дар назди ойна худро тасаввур кардед ки шумо маликаи ҷаҳон масалан? Барои чӣ? Фикрам накардам. Ин ҳозир ҳамаш баромад. Агар сину соламон набуд. Беш ҳама хушруги духтара рус мекардана. вохӯрӣ бо Майк Тайсон. ин кай буд? Ин кай буд? Ин дар ин ҳамин ассамблея нишасти матбуотӣ кард. Чӣ гуфтед ба ӯ? муҳим ҳамин аст. Чӣ гуфтед? хостем ки қадиш бокс кунем. ба фикрам инҷо Майк Тайсон бо шумо мехоҳад ки аксбардорӣ намояд. онҳо шуморо даъват карданд ки бо шумо аксбардорӣ кунанд. Ин дуруст аст? дар куҷо вохӯрӣ кардед? лекин мусулмонӣ ки аввал духтар бояд таклиф кунад сони вай бояд ки биёд. хуш буд суҳбат. немо якдигармо забонамонро нафаҳмидем. вай фақат русдани медонад, ман камолбарӣ. ҳамдилӣ аз ҳамзабонӣ беҳтар аст. рост ҳардумо варзиш кард. лекин вай агрессивни, ман не. шояд ҳалим бошанд, намедонам. дар ҳар сурат акси дигар. ана ҳам монанд ҳардумон. бисе ки бародару хоҳар аз як оила? не, аз як қитъа. аз як қитъа. ин давраҳои ҷавонӣ буд ба фикрам. пешниҳоди издивоҷ накарда буд? яки он вақт шумо аллакай банд будед? не ҳоли фикрам надоштам. дар он замон фикр мекунам дар ягон филмам хонум нақш мебозиданд, хеле хуб мешуд. акси навбатӣ? оҳо не умуман рақса намебинам, намедонам барои чӣ. вале ин либос чунки наметонам рақс карда. орзу мекардед ки мисли Малика Собирова, балеринаи машҳур бошед ёки намедонам тақдир шуморо? не, вақте ки Малика буд, манам варзишгар будам. барои ҳамин ҳар як кас касби худаш бар. лекин балетро тамошо кардан мерафтам. манам дӯст медорам тамошо карданаш. масалан театри Калонба рафтагӣ будам, Ласкала рафта будам. хушбахт ҳастед. лекин рақс кардан не. вале навбатӣ дар як барнома будам, бо ҳамин муҳоҷирон бонувон кор мекардам ва албатта фақат онҳо на танҳо дар Русия, ҳатто дар ҳамин Тоҷикистон вақто мебинам бонуҳои моро ки дар даст ҷориб соати субҳ соати 4 мерӯбанд, мегӯям ки кай бошад ки роҳбарон ба онҳо пилисос гиранду ҳамон кӯчаҳоро бо пилисос чангкашак бошад, чунки бисёр раҳмам меояд. чунки зан ин модар аст, модар бояд ки субҳ фарзандаро ба мактаб гусел кунад. вай барои ҳамин бо як андӯҳ ба ин нигоҳ мекунам. боре ҳам таҷриба кардед, масалан назди хонаҳои худро тоза кардед? ҳамин дар амрико ин ҳар рӯз кори ҳаррӯза агар зимистон бошад, чунки ҳар нафар масъулият дорад то ин ки назди хонаи худро аз барф тоза кунад, ягон алаф набошад. бояд ҳар як кас назди хонаи худро тоза кунад. ин беҳтарин ин барои ҳама ҳаст. бинобар ҳамин ҳам баъд ман масалан дар Душанбе зиндагӣ мекунам, дар Хуҷанд, ва ҳозирам ман инҷо омадам, аввал подъездам тоза кардам, баъд инҷо омадам. хонаро тоза кардем. гумон мекунам ки назди хона тоза бошад, ин як одам ҳаловат меояд. таровати дигар тозагӣ умуман хуб. гаравӣ саломат. хуб, акси дигар? динамовка. орзуи шумо набуд корманди БДА шавед? ой не, пулчинӣ када наметонам. дода метонам, лекин чинда наметонам. пул дода метонед? вале кори ино бисёр сахт, бисёр вазнин. чиндани дар баробари анамо хонумое ки гуфтем субҳи барвақт ба кӯча мебароянду кӯчарӯбӣ мекунанд, анамон кормандони бозрасии давлати автомобилӣ низ корашон хеле мушкил аст. аз субҳ пулчинӣ аст. не, вай субҳ намеранд. фақат идҳо ба фикрам кадом вақте пул бештар буд. вале хуб, ба ҳар ҳол мегузарем ба акси дигар.
اختی با کاش با شما نصیب گشت که جایزه اسکار رو صاحب گردید. آرزو داشتید، آرزو دارید. با فکرم دو طول بود وقتی کینو سینما کنیم همین اسکار بمیدیم. ما و شما یک فیلم ثبت کنیم توچ. این دادیم همونجا میدیم اسکار با. خب میگذاریم با عکسی دیگر. خب آمریکا گفتید شاید اینجا آمریکا باشه. تاکسی رانی هم میکنید؟ نه نمیتونم. عموما ماشین راندن نمیتونم. راندن نمیتونم. این عکس را چگونه بها میتید مونن؟ خیلی چی نزد ماشین میستم. کم ترک اونجا فربیتر شما؟ خیلی میشم. ولی استو این در آینده کو. ولی ولی حیات در پیش. این عکس آخرین. ولی این عکس آخرین همین بخش فتاشو بود که منظور معلم زبونیسو و بیننده های عزیز کردیم. خب از بخش آخرین میخواهم اندیشهاتون رو فهمم که بخش آخرین چگونه بود برای شما؟ زیر من در مجموع محتوای برنامه چگونه بود؟ میدونید آدم فکر نمیکند که مثلا من خودم شخصا فکر نکرده بودم که ممکنه خیلی فوتوشو کردن ده. حقیقت آدم فکری خودش رو که برای چی من میس نشوم یا اینکه تاکسیست نشوم یا گایش نگاه بده برای چی یک عجیب برای من بسیار خوش اومد. ولی به هر حال بار دیگر شما رو خوش آمدید میگیم، تشکر که دعوتی ما رو پذیرفتید و اگر لحظه بود که مثلا از شوخی‌های ما کمی هم باشد آزرده خاطر شده باشد عذر میپرسیم. نه من خودم شیخ هستم و قبول میکنم. دیگه این فوتوشوت برای من روی کن. بله. خوب من جبونو در آلبوم خود نگاه میدارم. آشه خوب میشد که خودتون یک آلبوم تحفه میکنید. حتما وقت فرصت بسیار کم بود که ما در این استودیو برنامه ها خیلی زیاد ثبت میشوند. ما سمستر عاجلی برنامه را ثبت کردیم. موضوع میخواهیم که تحفه هایی هم که مقصد داشتیم از جانب سرپرستان و از جانب رهبرت تلویزیون در علاهیدگی به شما میسپاریم. ولی سال آخر نشده. بله. خب همکنون رسیدیم به فرجام برنامه نوبتی شوخورز بیننده های عزیز و همین رو میگوییم که پیشنهاد و مقصد این برنامه هم از اون خاطر است که کمی هم باشد طیب شما رو بولیده گردانده باشیم با همین گونه مهمانای عزیز و ارجمندمون و بله و بینندگان عزیز بار دیگر خاطرستان می نماییم که مهمانی نوبتی برنامه ما یکی از ورزشگر بانوان موفق و همزمان چمپیون جهان اوید به کمانوری در رشته کمانوری اوید به کمانوری زبونیسو رستم و بار دیگر خوش آمدید. سلامت باشید. و اکنون لحظه آن فرا رسیده است که تا شوخی های دیگر با بینندگان خیر خوش نماییم. بله تا دیدارهای دیگر خود و نزدیکانتان رو احتیاط کنید. خیر.